السلام علیکم۔ اے ننی جی ساڑی سبسکرائبر۔ How are you? Fine. ہاں، you watching اپنا دیس؟ کیسا لگنا ویڈیو؟ خوبصورت۔ ہاں۔ کیسا ہے پاکستان؟ بس، بس۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے۔ تے میں، بشیر احمد میرا نام ہے جی۔ جی، جی۔ تے میں 1960 وچ، 1960 میں چیئرمین بنا جس وقت کے ایچ خورشید یہاں صدر تھا۔ کشمیر۔ کہ بوا ساڑے جنہاں ماشاءاللہ بڑی محنت نال تے بڑی محبت نال جیہڑا نا اساں واسطے، اپنے پتراں واسطے کھانا بنایا۔ تساں تکی سکنے کیک وی، کھانا وغیرہ سارا کچھ۔ تے شکریہ وی ادا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے کیمرہ مین محمد ذیشان تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں ضلع کوٹلی۔ ضلع کوٹلی نے اک چھوٹا جا گراں ہے جس نا ڈنہ علاقے نا نام ہے۔ تے چوہدری محمد نجیب سارے فیملی نے ممبر ساڑی ویڈیو تکنے ریگولر، انہاں نی ساری فیملی۔ اج انہاں اساں کی انوائٹ کیتا، پاپے اسجد نا وی شکریہ، جنہاں نی وجہ توں جیہڑا اساں انہاں نے گھر موجود ہاں، انہاں نی پوری فیملی موجود ہے۔ بھائی ذیشان، اگر تساں دسی سکنے ہو کہ الحمدللہ انہاں نے بیٹے، پوری فیملی جیہڑی ہے نا الحمدللہ اتھے موجود ہے۔ اساں نال بزرگ وی موجود ن۔ تے انشاءاللہ جیہڑی علاقے نی تھوڑی جی انفارمیشن یا ہسٹری وغیرہ ہوئی، او انشاءاللہ انہاں کول پچھساں۔ تھوڑا جا تساں نال پہلے تعارف کرائی اوڑنے آں تے فیر انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیہڑا نا اپنا ناں پہلے دسی اوڑو۔ بشیر احمد۔ جی۔ تے نال ہی جیہڑے تساں نے فیملی جیہڑے بیٹھے ہوئے نے، انہاں نے جیہڑا نا تعارف کرائی اوڑو۔ بیٹا ہے میرا آفتاب احمد۔ جی۔ نجیب احمد۔ جی۔ اپنا میرا دوہترا ہے۔ جی۔ ندیم احمد۔ جی۔ پوتا ہے میرا اپنا طلال احمد۔ جی۔ طلال نجیب۔ تے دوسرا ماشاءاللہ، جی، تے دوسرا ماشاءاللہ ساڑا ضلع کوٹلی کشمیر آئی خوبصورتی نے لحاظ نال اپنی مثال آپ ہے۔ جی۔ تے ماشاءاللہ تساں نے علاقے نا ناں کس طرح پیا، کیا کوئی سلسلہ ہویا؟ اگر کوئی ڈوگرا راہیا اس طریقے نی کوئی گلاں ہن تے جیہڑی تساں اپنے ناظرین نال یہ ناں تو بہت پرانی بات ہے نا۔ جی۔ یہ تو ہمیں نہیں پتا ناں کس طرح پیا۔ جی۔ لیکن اس نوں ڈنہ آخنے۔ جی۔ ڈنہ گاؤں۔ تساں اتھے کتنا عرصہ ہوئی گیا رہنے جیہڑا نا؟ میں تو ماڑی ہن 83 سال عمر ہے۔ ماشاءاللہ۔ اتھے ہی پیدا ہویا میں۔ جی۔ میرے آبا اجداد اتھے ہی رہنے رہے۔ تے دوسرا ہندو وغیرہ جیہڑا اک کشمیر نہیں سی، پاکستان نہیں بنتا، اس ٹائم تساں تکیا انہاں؟ میں تکیا نہیں۔ جی۔ اس ویلے 12 سال عمر سی میری۔ جی۔ 47، 1947۔ تے کیسا او منظر سی ضلع کوٹلی دے اندر جیہڑا ہندو وغیرہ تساں اگر تکے ہون؟ جیہڑا تکے اولا بڑا یعنی ظالمانہ منظر سی انہاں نا۔ جی۔ کیونکہ یہ جیہڑے زمیندار دانے شانے کمانے سن نا، جی۔ او جیہڑا فصل کٹائی ہونے سن، جی۔ تے دانے سارے او گھنی جانے سن۔ جی۔ تے اگوں فیر لوکاں کی مڑ کے ادھارے دینے سن فیر۔ جی۔ تے فیر دوئے فصلاں نے فیر او لے جانے سن۔ یہ منظر سی اس ویلے ظالمانہ۔ تے تعلیم نا کیا کوئی ہے سی سکول وغیرہ؟ کوئی سکول نہیں سی۔ جی۔ سکول 1948 بنیا ڈنہ، جی۔ پرائمری سکول۔ یہ وی لوکاں زمیناں دتیاں یا سرکاری زمین پر؟ نہ، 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 یہ لوکاں زمین دتیاں، میں اپنی زمین دتی سی۔ جی۔ کمرے بنانے واسطے۔ جی۔ پرائمری سکول واسطے۔ ٹھیک۔ پوری جیہڑا تساں اپنا تعارف جیہڑا نا ذرا گلا کرائی اوڑو جیہڑا نا۔ جی۔ تے میں، بشیر احمد میرا نام ہے جی۔ جی، جی۔ تے میں 1960 وچ، 1960 میں چیئرمین بنا جس وقت کے ایچ خورشید یہاں صدر تھا۔ جی، جی۔ تے سر، ادھر پاکستان میں جنرل ایوب خان۔ جی۔ تو اس بنیادی جمہوریت رائج ہوئی ہے۔ پہلے یہاں سسٹم یہ تھا، آزاد کشمیر بنیا نا، جی، جی۔ تے اس ویلے ایسا حکومتاں بندیاں سن، صدر بننا سی جیہڑا پارلیمانی بورڈ جس کی نامزد کرنا سی، جی، جی۔ وہ صدر بن جانا سی۔ جی۔ تے کے ایچ خورشید آیا، اس نے 1960 وچ بنیادی جمہوریت رائج کیتی۔ جی۔ فیر ووٹ دینے رہے، لوک جیہڑے نا ووٹ دینے رہے، تے فیر صدر بننا رہیا، ممبر بننے رہے، چیئرمین بننے رہے۔ 1960 وچ میں چیئرمین بنیا۔ اس ویلے 21 سال میری عمر سی، 21 سال۔ تے دوسرا، اس ٹائم اس حلقے نے جیہڑا تساں کوٹلی ہے، ایہہ کیہڑا حلقہ ہے، کتنا نمبر ہے؟ دوسرا، اس توں بعد کیہڑا؟ حلقہ پہلے 4 نمبر حلقہ سی اسمبلی نا، جس نا چوہدری یاسین صاحب ممبر بندے رہے، اسمبلی ممبر۔ ہن ایہہ حلقے اک زیادہ ہو گیا، چار نی بجائے چھ ہو گئے۔ تے ہن اس حلقے 6 نمبر حلقہ ہے۔ اس ٹائم اس نے ایم ایل اے یا ایم پی؟ اس وقت اس نے ایم ایل اے جیہڑے ہیں، اوہ چوہدری یاسین صاحب ہے، پر اپنے اپوزیشن لیڈر ہیں۔ جی، جی۔ ہاں۔ تے دوسرا، جیہڑے سارے، جنہاں نی وجہ توں اج ساری ملاقات ہوئی ہے بزرگاں نال وی، چاچا محمد نجیب، انہاں کی وی مائک دینے آں کہ ساری ویڈیو کہلے تکی نے یا اساں کی کوئی میسج یا ناظرین کی کوئی میسج دینا چاہنے ہون تے۔ بہت اچھی ویڈیو جی، اساں تکنے رہنے آں ویڈیو تساں نی۔ بہت اچھی ویڈیو تساں نی۔ تے زبردست جی، جیہڑا تساں کم کری رہے، بہت پیارا کم ہے، زبردست۔ انگلینڈ کیہڑی جگہ ہونی ہے جی؟ میں انگلینڈ سٹوک آن ٹرینٹ ہونا۔ تے کوئی میسج خاص اوورسیز بھیناں بھراواں کی کہ پاکستان اچھو یا ادھر؟ پاکستان اچھو جی، پاکستان تاں اپنا ملک ہے نا۔ جیہڑا مزہ پاکستان وچ ہے، او کدھرے نہیں۔ اساں تاں اتھے لاک ڈاؤن آیا، 1.5 سال ڈکے رہے آں اندر۔ پر میں تاں سارے بھیناں بھراواں آخساں، اچھو پاکستان، پھرو ترو، بہت پیارا موسم ہے۔ اتھے برفاں ہی نہیں جان چھوڑنیاں۔ بالکل۔ تے کیسی کوئی مشکلات ہوئیاں نا پاکستان جیہڑا ہوئے ہو یا؟ مشکلات پھر ہونیاں، نال آسانیاں وی ہونیاں۔ چلو، اللہ نا کرم ہے جی، پھر وی۔ نہ، کافی جیہڑے نے ساڑے بھین بھرا آخنے کہ اساں اتھے نہ اچھنے، کیونکہ کافی اساں کی، خاص طور برٹشاں کی بیوقوف لوگ بنانے۔ نہیں، نہیں، کوئی نہیں، ایسی گل کوئی نہیں۔ اچھنا، میں تاں آخنا، ماڑا ایہہ میسج ہے کہ اچھو اتھے ملک ہے اپنے، اپنے نکے بچیاں دسو، بھیناں بھرا سارے، کہ ساڑا ماما ہے، چاچا، ایہہ دسنا چاہیے سارے۔ بالکل، پہچان ہونی ہے جی۔ پہچان ہونی ہے اپنی۔ تے بہت شکریہ جیہڑا تساں اج اساں نال اتنی محبت کیتی اپنے۔ بہت مہربانی، بہت، تساں نی بہت مہربانی جیہڑے آئے اتھے۔ نہ، نہ، انشاءاللہ ہن کتھے چکسواری ساڑے اچھو، تے پھر انشاءاللہ خدمت رہواں۔ انشاءاللہ۔ بزرگاں نی، چاچے نی گل سنتی ہے، دوسری ساری ننی جی سبسکرائبر ہے وی ساری ویڈیو وغیرہ تکنی رہنی ہے۔ تے اللہ پاک انہاں کی وی خوش رکھن تے انہاں بچیاں نے صدقے سارے آزاد کشمیر نے اندر برکتاں نا نزول فرماؤن۔ تے ڈرون نال تساں علاقہ تکی کنو، دوبارہ پھر تساں نال ملاقات کرنے آں۔ تکی سکنے ہو پرانے زمانے نیاں یاداں کہ کھوہ اتھے ہے۔ ایسے بھائی تھوڑا جی ڈیفینیشن کراؤ۔ کھوہ۔ تکو جی، اسی اپنی زبان وچ کھوہ آخنے پے۔ ٹھیک۔ اردو وچ ہن تساں ہی دسو اسی کیا آخنے۔ کتنا عرصہ ہے کہ انہیں ویسے پتہ ہے؟ کتنا عرصہ والو، کم از کم 20 سال تو ہونے جانے ہوسن۔ کیا پتہ جی، ماڑی 21 سال عمر ہوئی تے میں جے نکا جا سا تے ایہا جا سی۔ پانی اس نا جیڑا استعمال کرنے؟ ہاں، اس نا۔ اس نے اوپر جالی ہونی سی، ہن تھوڑی وہ خراب ہوئی ہے۔ ٹھیک۔ حفاظت واسطے لائی ہے، اوپر کوئی بندہ شندہ نہ ٹہی پے۔ نہیں، نہیں، وہ صاف کیتا۔ ادھر کنکاں، ذیشان بھائی؟ ہاں۔ اے انہاں کی دسو جی، گندم۔ کنکاں پاپے۔ کنکاں، گندم نہیں۔ جی ناظرین، اساں اس ٹائم دربار شریف موجود ہاں تے چاچے ہوراں کی مائک دیساں، تساں کی ڈرون نال دربار شریف نی باہروں وی مسجد شریف وی ہے، اس نی وی زیارت کراساں۔ تے دربار شریف نا کیا نام ہے؟ دربار شریف ڈنہ جی، نکا شریف۔ تو امیر حرم، میں فقیر عجم، تو امیر حرم، میں فقیر عجم، تیرے گن اور یہ لب، میں طلب ہی طلب، تیرے گن اور یہ لب، میں طلب ہی طلب، تو عطا ہی عطا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، من پوجا، مصطفیٰ، مجتبیٰ، خاتم المرسلین، یا رحمت للعالمین۔ الہام ہے جامہ تیرا، قرآن عمامہ ہے تیرا۔ الہام ہے جامہ تیرا، قرآن عمامہ ہے تیرا۔ منبر تیرا عرش بریں، منبر تیرا عرش بریں، یا رحمت للعالمین۔ تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، من پوجا، مصطفیٰ، مجتبیٰ، خاتم المرسلین، یا رحمت للعالمین۔ تو حقیقت ہے، میں صرف احساس ہوں، تو سمندر میں بھٹکی ہوئی پیاس ہوں، تو سمندر میں بھٹکی ہوئی پیاس ہوں۔ میرا گھر خاک پر اور تیری راہ گزر، میرا گھر خاک پر اور تیری راہ گزر، سدرۃ المنتہیٰ۔ تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، تو پوجا من پوجا، مصطفیٰ، مجتبیٰ، خاتم المرسلین، یا رحمۃ للعالمین۔ تو ہے اعلیٰ میں انوار بادِ ہوئے، میں درودوں کی دستار باندھے ہوئے، میں درودوں کی دستار باندھے ہوئے۔ کعبۂ عشق تو، میں تیرے چارسو، کعبۂ عشق تو، میں تیرے چارسو، تو عصر میں دعا۔ تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا۔ تو کجا، من کجا، مصطفیٰ، مجتبیٰ، خاتم ال چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چل۔ جی ذیشان جی، تساں کی ڈرون نال علاقہ تے دسیا تے دوسرا تکی سکنے ہو کہ بوا ساڑے جنہاں ماشاءاللہ بڑی محنت نال تے بڑی محبت نال جیہڑا نا اساں واسطے، اپنے پتراں واسطے کھانا بنایا۔ تساں تکی سکنے ہو کیک وی، کھانا وغیرہ سارا کچھ۔ تے شکریہ وی ادا کرنے آں بوا نا، جیہڑا ویڈیو ساڑی تکسن، بہت بہت زیادہ شکریہ۔ تے جنیاں وی ساڑیاں بھیناں، ساڑیاں بوا، ماسیاں، دادیاں، چاچیاں، تائیاں، جتنی وی ساڑی ویڈیو تکنیاں، اللہ پاک ساریاں کی خوش رکھن۔ تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ بڑی محنت نال جیہڑا نا اساں کھانا بنایا نے۔ تے پاپے ارشد نا وی شکریہ، جنہاں نی وجہ تو اج بوا نال ملاقات وی ہوئی ہے، تے چاچے ہوراں نال وی، پاپیاں نال وی۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ، بندہ دعا ہی کری سکنا کہ اللہ پاک انہاں ساریاں کی خوش رکھن۔ تے فیر انشاءاللہ اساں کھانا کھائی کے نا فیر دوبارہ اساں ملاقات کرنے آں۔ تے جس کھانا دعا ہی۔ چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ جیہڑا پیار کرے، اعتبار کرے، جیہڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار ہسے، دلدار ہسے، غمخوار ہسے، دلدار ہسے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ تساں کی ڈرون والی بھی علاقہ دسیا، جیہڑیاں چند خاص چیزاں سن، سکول ہوئی گیا، دوسری دربار شریف ہوئی گئی، قبرستان ہوئی گیا، تساں کی او بھی دسیا۔ تے امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ سارے انہاں نے ساری فیملی نے ممبر نے، سبسکرائبر نے سارے، جس طرح اپنی فیملی ہونی ہے اسی طرح ہن۔ جس طرح ساڑا قیمتی وقت کڈی کے تساں ساریاں ویڈیو تکنے ہو، بہت بہت شکریہ۔ تے اپنی دیس نی ٹیم واسطے دعا کرنے رہے کہ اللہ تعالیٰ اپنی دیسی ٹیم کی اسی طرح آباد و شاد رکھن تے تساں کی آزاد کشمیر نی خوبصورتی جیہڑا نا دسنے رہسن۔ تے چاچو، اینڈ پر کوئی میسج؟ سر، میسج کیا دساں، بہت مہربانی تساں نے جیہڑی اتھے آئے ہو، اس چلو خدمت نا موقع دتا اس۔ نہ، نہ، شکریہ تساں نا ادا کرنے کہ تساں قیمتی وقت کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ تے دوسرا قبرستان وی اساں تکنے پے، جیہڑیاں تساں نیاں چار قبراں، اس نے متعلق وی۔ مطلب ایسے بنانے پے، اس کی تعمیر کرساں اس نے نویں ہن۔ اے تقریباً 1 کنال رقبے جے، چار دیواری مار تے اس کی نواں بناساں اساں تے۔ تے دوسرا، جیہڑا سکول بزرگ بانے سن کی جگہ اساں دتی ہے، او اے ہے یا؟ او نہیں، او نیچے سکول ہے، پرائمری سکول ہے او۔ ٹھیک۔ اے مڈل سکول ہے۔ اے بچیاں نا یا بچیاں نا؟ اے بچیاں نا سکول ہے۔ تے بونے وی بچیاں نے؟ ہاں، بونے وی بچیاں نا سکول ہے۔ ٹھیک۔ بچیاں نا سکول باہر ہے۔ جی۔ تے کالج جیہڑا نا اگر کالج ساڑا کوٹلی ہے۔ جی۔ کوٹلی تے جانا پینا۔ کوٹلی وی اتھوں 10 منٹ لگنے اساں۔ جی۔ سمجھو کوٹلی وچ ہی آں اساں۔ بالکل۔ 10 منٹ لگنے گڈی اپنی۔ جی۔ تے ماشاءاللہ، تساں خاص طور پر آئے جمعہ نا ساگ؟ ہیں؟ جمعہ؟ سریاں، سریاں نا ساگ جیہڑا نا تکسو۔ ماشاءاللہ، انتہائی خوبصورتی تے کافی بھیناں بھرا مس وی کرنے تے اسجد بھائی آنے سن کسے بھیجساں وی انگلینڈ۔ جی۔ بڑی آکھیا جی، کیا کروں؟ تے بڑی پیار محبت نال لوک انگلینڈ وی کھانے نی سی۔ آہو جی، سریاں ساگ ہے بڑا زبردست سریاں ساگ ہے۔ انشاءاللہ اساں وی کرساں۔ مکے نا آٹا تے سریاں ساگ وی۔ بالکل، انشاءاللہ۔ تے بہت شکریہ، تے انشاءاللہ اسی طرح اپنے دیس نال محبت کرنے رہیو، تے امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ ساڑا چینل ضرور سبسکرائب کریں۔ انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں، تب تک فی امان اللہ۔